سرخ داستان پهريون، وائي. اڱڻ آيام پيهي يا الله، مون ساريندي سپرين. مشڪ عطر مون پرين، سڪيس ڄم سڀيئي. تن جنين جو طالبو، روح تن سي ريهي. ساجن سندي سونهن جي، آئون ڳالهه ڪريان ڪيهي. ٿيو لطيف چئي، دوست آيو در پيهي. اڱڻ آيم پيهي، يا الله مون ساريندي سپرين. مون پنهنجي سپرينء کي، پنهنجي دلبر کي جڏهن ياد ڪيو ته منهنجي اڱڻ ۾ اچي آيو. مشڪ عطر مون پرين، سڪيس ڄم سڀيئي. مون ساري ڄمار هن پريتم کي پائڻ لاء پئي سڪيم. اهو منهنجو پريتم منهنجي سڪ ڀريو سڏ ٻڌي منهنجي اڱڻ ۾ آيو. ان منهنجي پريتم جو چهرو، روپ، مشڪ ۽ عطر کان به وڌيڪ سهڻو آهي. تن جنيون جو طالبو، روح تنين سي رهي، انهن جو تن يعني بدن جيڪو آهي سو مشتاق يعني رهبر وانگر آهي. مان انهن جي روح سان ويهي رهاڻ ڪئي. ساجن سندي سونهن جي آئون ڳالهه ڪريان ڪهڙي. مان ان ساجن جي، ان پريتم جي، ان جي سونهن جي ڪهڙي ڳالهه ڪريان. ان جي سونهن چندرما کان به وڌيڪ آهي. ٿيو لطيف چئي دوست آيو در پيهي. شاهه لطيف فرمائن ٿا ته اهو منهنجو دوست، اهو منهنجو دلبر، اهو منهنجو پريتم منهنجي در ڪيهي آيو آهي، مان ان جو مهربان شڪر گذار آهيان. سرخنبات. داستان ٻيون، وائي. آهن ڳالهڙيون ماء، مراديون پرينء سين. جي مان پيون پرينء ري، کوئسي راتڙيون. جي مان اوريون پرينء سين، ورسي راتڙيون. پسڻ ڪارڻ پرينء جي، پاتيم جھاتڙيون. ادي عبداللطيف چئي، ڪوئن ڪاتڙيون. آيون ڳالهڙيون ماء مرادون پرينء سيون. ماء اهي ڳالهيون آهن ته مون مرادون رکي ان پريتم کي پاتو آهي. پر جي مون کان پڇو ته مان ان پريتم کي پائڻ لاء پنهنجين راتين جا اوجاڳرا ڪيا آهن. جي مان اوريون پرينء سين ورسي راتڙيون، اهي راتين تان مان قربان وڃان. جن جي اجاڳري جي ڪري مان پنهنجي پريتم کي پاتو آهي. پسڻ ڪاڻ پرينء جي پاتيم جاتڙيون، مان پنهنجي پرينء جي ديدار ڪرڻ لاء، ان جو سونهن ڏسڻ جي لاء، ان سان ملڻ جي لاء مون پئي جھاتيون پاتيون هيڏانهن هوڏانهن. ادي عبداللطيف چئي ڪونه ڪاتڙيون، شاهه صاحب چون ٿا ڪي اي اديون! مان انهن ڪاتين تان قربان وڃان، جن مون کي ڪاتين سور ڏنا، ڏک ڏنا، ته به مان قربان وڃان، ڇاڪاڻ جي انهن جي سور ڏيڻ جي ڪري مون کي ان پريتم جو پيار مليو، پريتم جو درشن مليو. سر سريراڳ داستان پهريون، مون ۾ تون موجود، آئون اگهائي آهيان، آئون اسو ئي آهيان. اکيون اکڙين کي سڪيو ڪن سجود. تيو نه رسيون بود کي جيلانن ٿيون نابود. ماڻهن جي موٽڻ جو صاحب هٿ سجود. ان در سئي اگهايا جن وڃايو وجود. مون ۾ تون موجود آئون اگهائي آهيان. هي پرماتما، هي منهنجا دلبر، هي منهنجا سائين، تون جتي ڪٿي موجود آهين، تون مون ۾ به وسين ٿو، پر مان ٻه پير تو کان اڳڀرو هلي وئي آهيان، ڇاڪاڻ ته مون کي صحيح رهبر نه مليو. اکيون اکڙين کي سڪيو ڪن سجود، منهنجون اکيون ان پريتم جي اکين کي پائڻ جي لاء پئي سڪن ۽ ان کي سڪي ڪري نياز ڪري ان کي سجدو ڪن ٿيون. تيلانا رسيو بود کي، جيلانا ٿيو نابود. تنهن جي صورت ۾، تنهن صورت ۾، ان سچي هستيء کي جنهن صورت ۾ مون ڏٺو، ٻين ۾ ڏسڻ مون کي نابود آهي، بيڪار آهي، فاني آهي. ماڻهن جي موٽڻ جي صاحب هٿ سجود، ان در سيئي اگهيا جن وڃايو وجود. جن پنهنجي خوديء کي، پنهنجي اهنڪار کي مٽايو آهي، سي ئي ان ايشوري در اگاميا آهن. سر سرياب داستان چوٿون وائي، جاڳو يارا جيڏيون. پاڻ پرن جي. جاڳو جوشان جيڏيون پاڻ پرن جي. هلندي حبيبن ڏي ويلو وچ نه ڪجي. مٿان اوس اسري پتنگ جيئن پئجي. عرض احوال ان کي چڱيء ڀت ڪجي. چڱيء ڀت چئجي، ڪري نياز نڪڻو واجد ڏي ورجي، آء موت مڙن تي گوڙيون ڪين گجي. هن ۾ وائيء ۾ چون ٿا، جاڳو يارو جيڏيون پاڻ پرند جي. هي منهنجا يار، هي منهنجيون جيڏيون، هاڻي توهان ننڊ مان اٿو، سجاڳ ٿيو. ۽ پاڻ کي ان پريتم کي ارپڻ ڪيو، سمرپڻ ڪيو. جاڳو جو شان جيڏيون پاڻ پن جي، هاڻي تان چاهه متان، سڪ متان پاڻ کي ان جي اڳيان سمرپڻ ڪيو، ارپيو پاڻ کي، سپرد ڪيو پاڻ کي. هلندي حبيبن ڏي ويلو وچ نه ڪجي، ان پرماتما کي حبيبن جي ملڻ جي لاء تان دير نه ڪيو، جلدي ڪيو. متان اوس اسري، متان ائين نه ٿئي ته سج نڪري وڃي ۽ دير ٿي وڃي. پتنگ جيئن پئجي، جيئن پتنگ پاڻ کي جلائي ڇڏيندو آهي پيار ۾، تيئن توهان پنهنجي ان پرماتما جي وڇوڙي ۾ پاڻ کي جلائي ڇڏيو. عرض احوال ان کي چڱيء ڀت چئجي. ان پرماتما سان جڏهن ملاقات ٿئي، تڏهن پنهنجي دل جو حال ان جي اڳيان اوليو ۽ وينتي ڪريو. ڪري نياز نڪڻو واجد ڏي ورجي. ان پرماتما کي، ان دلبر کي، ان سائينء جي اڳيان پنهنجو نسورو اندر جو احوال ان جي اڳيان پيش ڪجي ۽ ان جي اڳيان بيوس ٿي هٿ جوڙي وينتي ڪجي. آء موت مڙن تي گوڙيون ڪيو گجي. شاهه صاحب فرمائن ٿا ته سڀن جي مٿان موت وسي رهيو آهي. هي جيڪي گجگوڙيون ٿي رهيون آهن، شاهه صاحب چون ٿا هي اسان کي اشارا آهن ته هي انسان تنهنجي مٿان به موت اچڻو آهي، ان ڪري تون سجاڳ ٿي. سر سريراڳ، داستان پنجون، وائي. عمر سڀ عبث ويل وڃايم، وقت وڃايم پنهنجا. ويٺي لکيو لوڙيان، جيڪي ڪيڙو مس، اچي اڀاڳين کي، لاسک اچي رس، حال منهنجو ههڙو جهڙو، تان تون پريم پس، قلب جو ڪارو ٿيو، ڪاتب لاهين ڪس. هن وائيء ۾ شاهه صاحب عمر ۽ مارويء جي باري ۾ ٻڌائي ٿو، عمر سڀ اسب ويل وڃايم. مون منهنجو عمر پنهنجو وقت فضول وقت وڃائي ڇڏيو. فضول وقت قيمتي وقت وڃائي ڇڏيو فضول ڪمن ۾. وقت وڃايم پنهنجا پنهنجو وقت جيڪو قيمتي وقت هو مون وڃائي ڇڏيو. ويٺي لکيو لوڙيان. منهنجي ورداتا جيڪو منهنجي قسمت ۾ لکيو آ ان جي ڪري مان لوڙي رهي آهيان. جيڪي ڪيڙو مس ان تقدير، ان لکڻ واري جيڪي منهنجي مس سان جيڪي مون ڏک لکيا آهن، ان جي ڪري مان لوڙي رهي آهيان. اچي اڀاڳين کي لاسج اچي رس. هن اڀاڳيء کي هن هلنديء وارن طاقتن وارن وڏي اچي ظلم ڪيا آهن. حال منهنجو ههڙو جهڙو تان تون پريم پس، تون منهنجو جيڪو هي حال ڏسي رهيو آهين، اهو ائين نه ٿيو آهي. ان پريتم جي پيار ۾، ان منهنجي دلبر جي ياد ۾، ان ڀتار جي ياد ۾ هي منهنجو حال ٿيو آهي. قلب جو ڪارو ٿيو ڪاتب، هي منهنجي دل جيڪا زخمي، قلب معنيٰ دل، هي منهنجا دل جيڪا زخمي ٿي آهي ۽ ان تي جيڪي نشان پيا آهن، اهي ان. ورداتا لکيا آهن، تنهن جي ڪري مان لوڙي رهي آهيان. هاڻي هي منهنجا پرماتما، شاهه صاحب چئي ٿو، هي منهنجا اپائڻهار، هاڻي منهنجا جيڪي دک آهن، هيء منهنجي جيڪا ڪس ميرو آهي، ڪٽ، اها سڀ لاهي ڇڏ. سر سامونڊي، داستان پهريون، وائي. آيل ڪريان ڪيئن، منهنجو نينهن اپليو نه رهي. ويو ونجاڙو اوهي ري، مون کي چاڙهي چيم. سامونڊي جي سڱ کي اتان روئان راتو ڏينهن. اڏيء جيان ڏکڙا چڙهيا چوٽيء سين. گوندر مٿان جندڙي وريا ولين جيئن. مادر پائي منڊيون وڃان هارجي سين. هن. سر سامونڊيء ۾ جي وائيء ۾ شاهه صاحب فرمائي ٿو، آيل ڪريان ڪيئن، منهنجو نينهن اٻليو نه رهي. منهنجي اکين ۾ جيڪا ان دلبر جي ملڻ جي آس آهي، اها اکين مان جهلڪي رهي آهي. مان ان آس کي لڪائڻ جي گهڻي ڪوشش ڪري رهي آهيان، پر اهو لڪجي نٿي. ويو وڻجارو اوهيري مون کي چاڙهي چين، اهو منهنجو وڻجارو مون کي هن تڪليف ۾، هن مون کي وڇوڙي جي وڇوڙي جي چکيا تي ويهاري مون کي پاڻ ڏيساور هليو ويو. سامونڊ جي سنگ کي رونء راتو ڏينهن. ان سامونڊي جيڪي مون کي ڇڏي هليا ويا، مان انهن کي پائڻ جي لاء انهن جي دک ۾ رات ڏينهن روئي رهي آهيان. اڏيء جيان ڏکڙا چڙهي چوٽيء سين. جيئن هي مون کي ڏکڙا ايترا وڇوڙا ٿيا آهن جو مان سڄو اندران ڀري چڪي آهيان. جيئن اڏئي ڪاٺيء کي اندران اندران ڪٽي ڇڏيندي آهي. گوندر مٿان جندڙي وريا ولين جيئن. مان انهن جي واپس ورڻ جي لاء ان درويشن، بزرگن، انهن ولين وٽ وڃان ٿي ته اهي منهنجا ڀتار جيڪي آهن سي واپس اچن ۽ مان هيء جان به انهن جي متان ڀتار جي متان قربان ڪرڻ لاء تيار آهيان. مادر پاهي منڊريون وڃان هاديء سين. هي منهنجي ماء، هي منهنجي جيجل، مان ٻنهي هٿ جوڙي نياز ڪري انهن درويشن کي منهنجي ڀتارن جي سلامتيء جي لاء واپس اچڻ لاء وري انهن کان دعا گهرندس. سيڙ سهڻي، داستان ٽيون وائي. مدت ٿي ميار يار، سائر ساهر وچ سير ۾. اونا ڪن، تانگها تڙ، اولي هڻ آڌار. ڏينهن ڏولا ڏهسين، آهيان اوهان ڌار. ٻڇل ٻاندي ٻار ڪري، ات ابتا آر. تتي گهڙي سهڻي، آڳهه ري آڌار. ڪاري رات ڪچو گهڙو، توڏي ڪئي تنوار. سنبورو سڻاء سين، سگهو رس سنگهار. اوران آئون ڪريان، پهچان شل پرار. سڻيو جان جهڄي، هنيو سانڀارا سنڀار. آيم ريلي ري سين، الله تو آهار. تار ترندس، رڙ لنگهندس، ويندس وٺ وڇار. پوريندس پارمڻي، سهسين جي سيسار. گولي گهاگهي گهڙي، جکن تا جانار. هي وائي سهڻي ميهار جي باري ۾ آهي. مدد ٿي ميار يار، سائر سائر سير ۾. مون کي گهڻو ٽائيم ٿيو آهي، گهڻو وقت ٿيو آهي منهنجا ميهار توسان ملڻ جي لاء. منهنجي من جي اندر گهڻي سڪ آهي ۽ مان ان سڪ جي ڪري وچ سير ۾ توسين ملڻ لاء درياء ۾ گهڙي پئي آهيان. اونا ڪن، اتانگ تڙ، اونا ڪن آهن، تڙ جتي سنان ڪبو آهي اهي به اونا آهن. اولي هڻ آڌار، هاڻي مون کي صرف تنهنجو ئي سهارو، تنهنجو ئي آڌار آهي منهنجا سائين. ڏينهن لوڏا ڏهسين، آهيان اوهان ڌار. هي منهنجا جيڪي ڏکيا ڏينهن، هي منهنجا ڪشٽ وارا ڏينهن جيڪي گذريا آهن، بس هاڻي مان کي توکان سواء، توکان ڌار رهي، جدا رهي مان نٿي سگهان. ٻڇل ٻاندي ٻار ڪري ات ابتا آڌار، هي جيڪو درياء جو پاڻي، زور سان وهندڙ پاڻي جيڪو ڇو ڪري وهي رهيو آهي، مان بنا ڪنهن سوچ ويچار جي ان ۾ گهڙي پئي آهيان. تتي گهڙي سهڻي آڳهري سين، مان تڪڙ ۾ بنا ڪنهن سوچ جي مان هن درياء ۾ گهڙي پئي آهيان توسان ملڻ جي لاء. ڪاري رات، ڪچو گهڙو، توڏي ڪئي توار. مان هن ڪاري رات ۾ مٿان مسي مينهن ۽ هن ڪچي گهڙي تي تار هڻي ڪري مان توسان ملڻ جي لاء گهڙي پئي آهيان. سنبورو سڻائي سين، سگهو رس سنگهار. مان تيار ٿي ڪري بنا ڪنهن تياريء جي هن پاڻيء جي وهڪري ۾ جلد توسان ملڻ جي لاء منهنجا ميهار مان گهڙي پئي آهيان. پران آئون ڪريان پهچان شل پرار. مان نديء جي هن پر کان پئي دانهون ڪريان ته شل وڃي هن پر مان ميهار سان ملان. سڻيو جان جهڄي هنيون سانڀارا سنڀار. مان هن پر مندر جي گهنڊن جو آواز ٻڌو ته مان سمجهيو ته مان هن ڀر پهچڻ واري آهيان. آيم ريلي ريسين الله تو آهار. مان هن پاڻيء جي تکي وهڪري ۾، اٿل پٿل پاڻيء جي وهڪري ۾، اي الله سائين! هاڻي مون کي تنهنجو ئي آسرو، تنهنجو ئي سهارو آهي. تار تريندس، لڙ لنگهيندس، ويندس وٺ وڇار. وڇار معنيٰ ميار. مان هي تار تري، هي ڪن، لڙ معنيٰ ڪن، ڪن پار ڪري، وڃي هن ميهار سان هن ڀر ملندس. پوريندس پارمڻي، سهسين جي سيسار. مان پرينء پرينء ڀر ڏانهن وڃي، جيستائين منهنجي سرير ۾ ساهه آهي، تيستائين مان ترندي ترندي وڃي پنهنجي پرينء سان ملندس. گولي گهاگهائي گهڙي، جکن ٿا جانار. مان مرڪي ڪڏي خوش ٿي ڪري هن سمنڊ ۾ هن درياء ۾ گهڙي آهيان، پر هي منهنجا ميهار، هي جيڪي درياء جا جانور آهن، واڳون وغيره مون کي نهاري رهيا آهن ۽ مون کي تاڙي رهيا آهن، پر اڄ مون کي تنهنجو ئي آسرو آهي، تون ئي مون کي پار پهچائيندين. سر سسئي آبري داستان پهريون وائي. تن من تن من منجھ تنوار هو يار سدا آهي سڪ جي. تيئن چڻڪن چت ۾ جيئن سا گهنڊي لار. لڳي اڃ اکين کي سڳو موٽ ستار. پسان ڪين پريتڻو ڪاڏي پرت پچار. پنڌياڻي ڀنڀور ۾ آيان اوهان ڌار. مون کي ڇڏ م ڇپرين آرياڻي آڌار. ڏيان خيز و خزان ۾ بيتو منجهه بهار. مظهر تان مون کي ڪيا حڪيمن هزار. دوا آهين دل جي وارو واقف ڪار. آڻي ڏي عليل کي مجنون موچارو. آهي عبداللطيف کي تنهنجي پيء پچار. هن وائيء ۾ شاهه صاحب سسئيء جي طرفان چوائي ٿو، تن من منجهه تنوار هو يار سدا آهي سڪ جي. هي منهنجا سائين! منهنجي تن ۽ من جي اندر هن منهنجي پريتم سين ملڻ جي ڏاڍي سڪ آهي. تيئن چڻڪن چت ۾ جيئن سا گنڊي لار. جيئن گنڊ جو آواز ڪنن ۾ گونجندو آهي، تيئن منهنجي دل جي اندر منهنجي تڙڦ، منهنجي پريتم جي ملڻ جي تڙڦ وڄي رهي آهي. لڳي اڃ اکين کي سگهو موٽ ستار. مون کي تنهنجي ديدار ڪرڻ جي سڪ لڳي آهي. اي منهنجا محبوب، هاڻي تون جلدي واپس اچ. پسان ڪين پريتڻو، ڪاڏي پريت پچار. مان ڏسان پنهنجي پريتم کي پنهنجي اکين سان. پنهنجي پريتم کي پنهنجي اکين سان ڏسان ته مان ان سان جلدي وڃي ملان. بندياڻي ڀنڀور ۾ آهيان اوهان ڌار. مان ڀنڀور ۾ قيد آهيان. ۽ ان کان اوهان سڀني کان، هي منهنجا سڀني کان مان ڌار آهيان. مون کي ڇڏ به ڇپرين آرياڻي آڌار. هاڻي هي منهنجا آرياڻي آڌار، هاڻي مون کي جلدي هن بند مان ڇڏائج، هن بند مان ڇڏاء ته جيئن مان توسان اچي ملان. ڏيان خيز خزان ۾ بيتو منجهه بهار، مان خزان کي ڇو ڏوهه ڏيان؟ هي ته منهنجي تقدير جي ڳالهه آهي. توکان سواء هي منهنجا ميهار، مون کان توکان سواء منهنجي لاء بهار به بي مندو آهي. مرڻ تان مون کي ڪيا حڪيمن هزار، منهنجي هن ڏک جو درد، منهنجي هن درد جو هزارين حڪيمن کي خبر ڪانه پئي ته مون کي ڪهڙو مرض آهي. دوا ۽ دل جي وارو واقف ڪار، منهنجي هن دل جو درد، منهنجي هن دل جو مرض جي دوا اهو واقف ڪار ئي ڪري سگهي ٿو، باقي ٻئي کي ڪا خبر نه پوندي. آڻي ڏي عليل کي مجروح موچارو، هاڻي ان منهنجي عليل کي، ان منهنجي پريتم کي تون موڪل، مون وٽ موڪليس ته جيئن مون سان هو موچارو ملي سگهي. آهي عبداللطيف کي تنهنجي به پچار. شاهه عبداللطيف چئي ٿو، هاڻي بس مون کي ان پريتم جي پچار کان سواء ٻيو ڪجهه به نه کپي. سر معذوري داستان ٻيو وائي. هل هوتڻ ڪارڻ حال، شال سڳر ٿيندين ساٿ جي. پير پنهنجي پيارن لاء، پير پنهنجي پرينء لاء، ڪوڏ رتائين ڪال. چڙهندي سر چوٽيء، لڪن ڪيڙس لال. جي ڀائين جتن جي، ويجهي ٿيان وصال. پوري پٻ وڙن ۾، وجهجي ڪا ورال. ڪيچان آيو قافلو، مين مٿي مال. ايندي بوء بوتن جي، تون جهلج پٻ پيار. جتي جمازن کي جبل ٿين جنجال، پڇي پيادن کي ات آراڻي احوال. اديون عبداللطيف چئي، سڄڻ ملندم شاهه. هن وائيء ۾، هل هوتن ڪاڙڻ حال، شال سڳر ٿيندي ساٿ جي. مون کي هوتن سان ملڻ جي لاء، هن منهنجي پيارن سان ملڻ جي لاء، هي منهنجا سائين، هاڻي منهنجو جلدي انهن سان ميلاپ ڪراء. پير پنهنجي پرينء لاء ڪوڏ رتائين لال. هن پنهنجي پريتم کي ڳولڻ جي لاء جبلن پهاڙن ۾ هن پنهنجي پيرن کي گسائي پورو لال ڪري ڇڏيو آهي، رتو لال ڪري ڇڏيو آهي. چڙهندي سر چوٽين، لڪن ڪيرس لال. ان جبلن جي چوٽين تي چڙهي ان پنهنجا پير ڇلي ڇڏيا آهن ۽ ان مان رت وهي رهي آهي. جي ڀانئين جتن جي ويجهي ٿيان وصال، جيڪڏهن چاهين ٿي ته مان ان جتن جي ويجهي ٿيان ته تون ان جي جدائي ۽ تڙڦ ۾ تڙڦي نه تڙڦ. پري پٻ وڙن ۾ وجهج ڪا وڙال. هن پٻ معنيٰ جبل، هن پٻ جهڙن جبلن جي پيڇڙن ۾ تون وڃي ڪري هن پنهنجي پريتم کي ڳولا ڪر، ان جي تلاش ڪر. ڪيچان آيو قافلو، مين مٿي مال. ڪيچن کان اهو قافلو آيو ۽ انهن اٺن تي هنن پنهنجو مال ڀري ڪري آيا، بهانو ڪري آيا. ايندين بوئي بوتن جي، تون جل جي پٻ پيال. توکي انهن ننڍڙن اٺن جي بوء ايندي، جيڪي ان جبل جي پيچڙي مان نڪتا آهن، اتان پسار ٿيا آهن. جتي جمازن کي جبل ٿين جنجال، جمازن معنيٰ ميري اٺ، جيڪي تمام تيز ڊوڙندا آهن، پر هنن پهاڙن، جبلن جي وڙ وڪام جي ڪري اهي تيز نه ڊوڙي سگهيا، ان جي ڪري انهن جتن، انهن ڏيرن پنهنجي ڀاء کي ان ننڍن اٺن جي پٺيء تي ٻڌي نوڙين سان سڪي ٻڌو. پڇي پيادن کي ات آرياڻي احوال، اتان پيادا جيڪي لنگهي رهيا هئا، انهن کان پڇي رهي هئي ته توهان ڪو پنهونء کي ڏٺو؟ اديون عبداللطيف چئي، سڄڻ ملندم شال. شاهه عبداللطيف ڀٽائي چئي ٿو، اي تون چنتا نه ڪر. توکي ضرور پنهنجو پنهل ضرور ملندو. سرديسي داستان پنجون وائي، هينئرو ٿو هن ساري، منهنجو ساء سيد کي ٿو ساري. جيڏيون آئون هلندي، ويندي هوت ڏي، سرتيون آئون ڪهندي، ويندي ڪيچ ڏي. هوتڻ هوتن هلڻ من ۾، ڪير گهڙي هت گهاڙي. آسر ڀري آهيان، مان واعد آڻين واري. پنڌ اوڙانگا پيٽهين، مون کي ڪويارو ٿو ڪاري. سچو سکن سپرين، مان پنهل پنهنجو پاڙي. جيرو اندر جندڙي، ويو ٻارو چوٻاري. وڌا ڪم ڪريم ٿئي، من ويچاري واري. اديون عبداللطيف چئي، ويندم ڪين وساري. هن وائيء جي اندر شاهه صاحب فرمائي ٿو، هينئڙو تو هن ساري، منهنجو ساء سيد کي تو ساري. شاهه صاحب هن وائيء ۾ فرمائن ٿا ته مون کي ان پريتم جي ملڻ جي لاء ڏاڍي سڪ ۽ تڙپ آهي. جيڏيون آئون هلندي ويندي هوت ڏي، مان پنهنجي هوت کي ملڻ جي لاء، هوت کي پائڻ جي لاء مان هلندي ويندس. ڪو به مان ڏک سور ايندو ته به سهندي ويندس. سرتيون آئون ڪهندي ويندس ڪيچ ڏي. هوتن هلڻ من ۾، ڪير گهڙي ته گهاري؟ ڪوئي اچي مون کان ته پڇي. هوتن کان سواء هڪ گهڙي به گذارڻ منهنجي لاء ڏاڍي ڏکي آهي. آسر ڀري آهيان مان واحد آڻين واري. آسر ڀري آهيان مان واحد آڻين واري. مان کي اها اميد آهي، آسرو آهي ته منهنجو اهو محبوب، منهنجو اهو پنهل ضرور هڪ ڏينهن مون وٽ واپس ايندو. پنڌ اڻانگين پٽيان، مون کي ڪوهيارو ٿو ڪاهي. هنن جبلن جا پنڌ پڙانگا، اڻانگا، ڏاڍا ڏکيا، مون کي ڪا به تڪليف ڏين ٿا ته به مون کي ان جي ڪا پرواهه ناهي، بس مون کي اهو ئي آسرو آهي ته پنهل مون سان ملندو. سچو سخن سپرين مان پنهل پنهنجو پاڙي. پنهل جيڪو مون سان واعدو ڪري ويو آهي، سخن ڪري ويو آهي، سو مون کي اميد آهي ته اهو ضرور پنهنجو جيڪو واعدو آهي سو پاڙيندو. ڄيرو اندر جندڙي ويو ٻاروچل ماري. منهنجي اندر جيڪا تڙپ جاڳائي ويو آهي، منهنجي جندڙي جيڪا ان لاء تڙپي رهي آهي، هاڻي اها ان کي ئي خبر آهي. ودا ڪم ڪريم تي هن ويچاريء واري. مان ويچاريء هن ڪريم، هن ٻاجهاري تي هاڻي وڌو آ سوال ته هي منهنجا سائين، هي منهنجا محبوب، هي منهنجا اعليٰ سائين، هاڻي منهنجي محبوب کي ملاء. اديون عبداللطيف چئي ويهندم ڪين وساري. شاهه صاحب چئي ٿو، ڪيڏيون به تڪليفون اچن، مان ڪڏهن به چپ ڪري نه ويهندس، ان کي ڪڏهن به وساري پنهنجي پنهل کي نه ويهندس. سر ڪوهياري، داستان پهريون وائي. گلا ڪام ڪري، لکيو تان تڙي. ٻڙي جيڏيون منهنجيون وا شهر ڀنڀور ۾، جو سينگار سرتين سو مون نا ڳري. جهڙي تهڙي حال سين وڃان پير ڀري، جنهن وڻ هيٺان هليا سڄڻ سانگ ڪري. لامون تنهن وڻ سنديون لوڏيان لايان ڳري. قضا جا ڪريم جي ڪنهن تان ڪين ٽري، جيڪو لکيو لوهه ۾ پاڙيان سو پڙي. اديون عبداللطيف چئي شل قادر ڪرم ڪري. هن وائيء جي اندر شاهه صاحب سرتين کي چئي ٿو، گلا ڪام ڪري لکيو تان نه ٽري. هي منهنجون سرتيون، توهان منهنجي گلا ڇو ٿيون ڪريو؟ هي جيڪو مون کي ڏک آيو آهي، اهو منهنجي تقدير ۾ منهنجي ورداتا لکيو آهي. ٻڙي جيڏيون منهنجي و شهر ڀنڀور ۾. هن ڀنڀور جي اندر جيڪا مون کي تڪليف ٿي آهي، سا گلا تان نه ڪيو. جا جيڪو مان وڇوڙو ڀوڳي رهي آهيان، سا منهنجي تقدير ۾ هن لکڻهار لکيو آهي. جو سينگار سرتين سو مون نه ڳري. توهان چئو ٿيون ته تون سينگار ڪر. اري منهنجون سرتيون، مان پنهل کان سواء ڪيئن سينگار ڪري سگهندس؟ جهڙي تهڙي حال سين وڃان پير ڀري. منهنجو جهڙا به حال آهن، جهڙي به حال ۾ مان آهيان، مان پير ڀري وڃي ڪري هن ڏانهن ويندس. جنهن وڻ هيٺان هليا سڄڻ سانگ ڪري. اهي منهنجا جت، منهنجا ڏير، جنهن وڻ هيٺان وڃي انهن وشرام ڪيو ۽ اتان پوء وري هليا ويا، ته مان ان وڻ هيٺان وڃي ڪري ان وڻ جي ٽارين کي ڀاڪر پائي مان لڏندس ۽ ان انهن مان مان پنهل جي پياس مٽائيندس. لامون ته وڻ سنديون لوڏيان لايان ڳري، وضع جا ڪريم جي ڪنهن ٿان ڪين ٽري. هي جيڪا وضع آهي، هي جيڪا قضا آهي، جيڪا ڪريم منهنجي تقدير ۾ لکي آهي، سا ٽري ڪونه سگهندي. جيڪو لکيو لوهه ۾ پاڙان سو پڙي. منهنجي تقدير ۾ جيڪو، منهنجي قسمت ۾ جيڪو ڪجهه لکيل آهي، جيڪو به ڌڻيء لکيو آهي، سو مون کي ڀوڳڻو آهي. اديون عبداللطيف چئي، شل قادر ڪرم ڪري. شاهه صاحب چئي ٿو ته هاڻي اهو پرماتما، اهو منهنجو سائين، هاڻي پنهنجو ڪو ڪرم ڪري، ڪا مهر ڪري، ڪا ٻاجهه ڪري ته منهنجا اهي ڏک دور ٿين ۽ منهنجو محبوب مون سان ملي. سر حسيني، داستان يارهون، وائي. تڪو هوت سڄڻ نيندنا، هو ڏير. ڪلن پيم ڪا، مون نه پروڙيا ماء. ڪوهي ڪميڻيء هليا، ٻانڀڻ ڪري ٻيڙا. پسان شال. هن وائيء جي اندر شاهه صفر. هو ته سڄڻ ايندا هو ڏيرا. منهنجا ڏير مون سان ظلم ڪري ويا. مون کي ننڊ ۾ ڏسي ڪري منهنجي پريتم کي کڻي ويا. ڪل نه پيم ڪا مون نه پوڙيا ماء. اي منهنجي ماء مون کي ڪا خبر ئي نه پئي جڏهن هو منهنجي پريتم کي کڻي ويا. ڪوهي ڪميڻيء هليا ٻانڀڻ ڪري ٻيرا. انهن منهنجن ڏيرن، انهن منهنجن جتن مون سان ظلم ڪيو، مون کي ڪوهي ڇڏيو، مون کي ٽڪر ٽڪر ڪري هليا ويا. انهن اهو نه سوچيو ته منهنجو ڇا ٿيندو. پسان شال اکين سين دوست سندا ديرا. هاڻي بس مان جي اکين ۾ اها ئي آس آ ته مان پنهنجي پنهل جو پنهنجو ديدار ڪڏهن ڪندس. سيڻن ساجهڙ لڏيو پوء ٿي پڇن پيرا. جڏهن انهن دشمنن، انهن ڏيرن جڏهن اتان اتان نڪري ويا ۽ ته انهن اٺن جا پيرا ڏٺم ته مان انهن جا پيرا ڏسي مان انهن جي اڳيان پيرن تي هلندي هليس. ڏاڻ وجهي ڏاڳن کي ونگي نه تنهن ويرا. انهن نوڙيون ٻڌي ڪري سامان جي بهاني منهنجي پنهل کي ٻڌو اٺن تي. پڙ ڪن ٿا ٻانڀڻ جا جيء اندر جيڏا. اهي ڳالهيون ڏسي ٻڌي منهنجي جيء جي اندر جيء منهنجو ٻري رهيو آهي. سر ليلا چنيسر داستان ٽيون وائي. جيئري زيارت جي مانء هوء پرينء سين. صدر منهنجا سپرين مون تان لائيم هٿ. مولا مون کي ميڙين سپريان جي ست. ڇنڊيان کي اکين سين پيرين وجهان هٿ. ڏورانئون ڏٺم سپرين سچي جن سپت. ملڻ ۾ مشتاق سين ڪانه ڪيائون ڪٿ. اديون عبداللطيف چئي مڃيائون منٿ. هن وائيء جي اندر شاهه صاحب سريلا چنيسر جي باري جي وات ڪري ٿو، جيئري زيارت جي مان هوء پرينء سين. منهنجي جيئري، منهنجي ان سائينء جي، منهنجي محبوب جي جيڪڏهن مون کي زيارت ٿئي، ملاقات ٿئي ته منهنجي لاء وڏي خوشيء جي ڳالهه آهي. صدر منهنجا سپرين مون تان هٿ. صدر منهنجا سپرين مون تان لائم هٿ. منهنجا جيڪي سپرين آهن سي وڏا صبر آهن، وڏا طاقتور آهن. اهو مون کي ڪڏهن به منهنجي مٿان منهنجي مٿان هٿ نه ڪڍندا. مولا مون کي ميڙين سپريان جي ست. هي منهنجا مولا، هي منهنجا الله تعاليٰ، هاڻي مون کي ان پنهنجي سائينء سان ملائي ۽ منهنجي پنهل سان ملائجانء ۽ منهنجو هٿ وڃي ان جي هٿ ۾ ڏجانء. ڇنڊيان کيو اکين سين، پيرين وجهان هٿ. منهنجي اکين جي مٿان جيڪا اهنڪار جي مٽي چڙهي پئي آهي، ان کي مان ڇنڊي ڪري صاف ڪريان ۽ وڃي ڪري ان پنهنجي پرينء سان پيرن ۾ ويهي مان ان سان روح رهاڻ ڪيان. ڏورانهون ڏٺم سپرين، سچي جن سپت. مان انهن پنهنجن پيارن کي، انهن پنهنجي پريتم کي ڏٺم ڏورانهون پري کان ڏٺم انهن کي ته ڇا اهي سچا، گڻوان ۽ شڪل جا سهڻا، من جا مهڻا هئا. ملڻ ۾ مشتاق سين ڪانه ڪيائون ڪٿ. انهن به ڪا گهٽائتائي نه ڪئي مون سان ملڻ ۾، ۽ مون کي پريان کان ڏسي مون کي اشارو ڪيائون. اديون عبداللطيف چئي مڃيائون منٿ. مان جڏهن انهن کي اها وينتي ڪئي، نيزاري ڪئي، ته منهنجي انهن اها نيزاري وينتي ٻڌي ۽ مون کي پنهنجو ڪري ڇڏيائون.